لا دي مش جايد، دي مش جايد لاينز، دي يعني خلينا نقول دي ريفريشمنت لإيرا جديدة من التريتمنت اوف patients who are in need for anticoagulants. What is known as NOAC or novel oral anticoagulants or new oral anticoagulants. Our agenda will move like this. We have to refresh our knowledge الأول عن anticoagulation. Second, are we satisfied with the conventional oral anticoagulants or not? What are the available novel oral anticoagulants nowadays? What is the approved indication for it? What is the evidence base for it? And finally, my take home message. The coagulation cascade that احنا عارفين او لسه فاكرين is a complex set of protease reactions involving approximately 30 different proteins. These reactions convert, الهدف الاساسي منها هو conversion of fibrinogen, which is a soluble protein, to insoluble strands of fibrin, which together with platelets will form what is known as the stable thrombus. Of course, طبعا الكلام ده بعد ما يشتغل على الفايبرين ستابلايزنج فاكتور او فاكتور 13 عشان يحولها الى مور ستيبل ثرومبس. الموديولز اوف كواجيليشن كاسكيد في اتنين اعتقد كلنا عارفينهم قدام جدا، هما الانترنسك اند اكسترنسك باثويز، لكن دلوقتي بقى في نيو موداليتي او كاسكيد هو what is known as the cell-based module. هم خلاص دلوقتي خلاص لغوا قصة ال intrinsic and the extrinsic pathway وكل الكلام دلوقتي في ال coagulation cascade على ال cell-based module. ايه السبب في ان هم لغوا ال intrinsic وال extrinsic او ما عادوش as interested as before؟ لان هم وجدوا ان once even حتى لو القصة ابتدت ب intrinsic بتنتهي بعد شوية ان يحصل activation ال extrinsic and vice versa، فقصة ان انا ابتدي intrinsic او ابتدي extrinsic ما عادش ليها that interest، بل interest actor for what is known as the cell-based module. The intrinsic pathway can be pretty activated when blood comes into contact with subendothelial connective tissue or with negatively charged cells that are exposed as a result of tissue damage. هينتج عن الكلام ده binding the factor 12 to the subendothelial surface exposed to an injury، فيحصل activation لactive 12 ده لو بيحول البريكالكرين انتو كالكرين. وهنا في عندي بوزيتيف فيدباك ميكانيزمز. يعني ايه؟ يعني البريكالكرين لما بيتحول لكالكرين ده بيؤدي الى مور اكتيفيشن اوف فاكتور 12 انتو اكتيف فاكتور 12. ده في وجود الكالسيوم بيعمل اكتيفيشن لفاكتور 11 انتو اكتيف فاكتور 11 which will activate فاكتور 9 in the presence of activated فاكتور 8 and platelets calcium، هيؤدي الى اكتيفيشن اوف فاكتور 10 انتو اكتيف فاكتور 10. What about the extrinsic pathway? The alternative route for the activation of the clotting cascade. It provides a very rapid response to tissue injury. وده الفرق في الحقيقة ما بين الانترنسك والاكسترنسك pathway. إن الانترنسك is very slow. لكن الاكسترنسك is rapid. Tissue injury هيؤدي إلى tissue factor activation. Which will activate factor 7 into active factor 7. A complex of tissue factor, active factor 7, calcium and platelets will end by activation of active factor 10. زي ما انتم شايفين حتى البروسيس او الستبس اللي محتاجة ان انا اوصل فيها للاكتيفيشن of active factor 10 which is the first step of the common pathways is more shorter عن الانترنسك pathway. What about the common pathway؟ ده الاند stage بتاع whatever you start with the intrinsic او الاكسترنسك، هتبقى يحصل activation لactive factor 10. Active factor 10 in the presence of active factor 5 and calcium will leading to activation of fibrinogen into fibrin. وهذا الفايبرين active factor 2 prothrombin into thrombin. والثرومبين ده هيؤدي الى two steps in sequence مع بعض، يحول الفايبرينوجين into fibrin threads ويعمل activation the factor 13 as I said before علشان انتهي في الاخر بستيبل fibrin clot. ايه السنترال رول اوف فاكتور 10؟ ده الفيرست ستيب في الاكتيفيشن اوف ذا كومن باثوي. فاكتور 10 اكتيف فاكتور 10 توجذر ويز فاكتور 5 او اكتيف فاكتور 5 از ا كو فاكتور بروباجيت الكواجيليشن باي كونفرتينج بروثرومبين ويتش از فاكتور 2 انتو ثرومبين ويتش از اكتيف فاكتور 2. اكتيف فاكتور 10 از ا كروشيال سايت فور امبليفيكيشن ان ذا كواجيليشن بروسيس. اتس فيري امبورتنت بوينت، امبليفيكيشن اور وات از نون از ثرومبين بيرست، بمعنى ان مجرد ما اعمل انا اكتيفيشن لوان مولكيول اوف اكتيف فاكتور 10
ده بيؤدي الى 1000 مولكيول اوف اكتيف فاكتور 2. يعني معنى كده اقدر انا اقول ان انا لو عملت انهيبيشن ل 1 مولكيول اوف اكتيف فاكتور 10 هقدر اعمل اوتوماتيكلي انهيبيشن ل 1000 مولكيول اوف اكتيف فاكتور 2. What about the cell-based module? Cell-based module من اسمها باين ان هي بقت اكتر interested في cells عن clotting factors او coagulation cascade. فهي بتdemonstrate the important interaction ما بين cell directly involved in hemostasis اللي هي the tissue factor bearing cells او mainly the fibroblast and the platelets together with the coagulation factors. It identify the membranes of tissue factor bearing cells and the platelet at the site where activation of specific coagulation factors occur. السيل بيز موديول بيتقسم الى 3 steps. الستيب الاولانيه اسمها initiation, the second step is amplification, and finally the fibrin formation. Once vascular injury happened, the tissue factor bearing cells bind to and activate factor 7, which will produce a small amount of thrombin. This small amount of thrombin together with the activated factor 7 will activate platelets and cofactors during the amplification phase, leading to the formation of what is known as the prothrombinase complex, which is complex formed by factor 10 and cofactors bound to activated platelets, leading to what is known as the thrombin burst. What's happened in thrombin burst? The first, conversion of soluble protein fibrinogen into insoluble fibrin strands and the activation of factor 13, which stabilizes the thrombus by cross-linking the fibrin, leading to formation what is known as the fibrin mesh that traps and holds cellular components of the thrombus, the platelets, plus or minus the red blood cells. وده الفرق الحقيقي اللي بيحصل ما بين the arterial thrombus and the venous thrombus. The venous thrombus is mainly formed by this activation of the coagulation cascade and the trapping of the red blood cells, وبالتالي بيبقى لونها احمر عشان كده احنا بنقول عليها red thrombus. وده مختلف تماما عن الarterial thrombus which is mainly propagated by the platelet activation, علشان كده بيبقى لونها ابيض وبنسميها white thrombus. What is the role of vitamin K in this situation? Vitamin K is needed for the conversion of glutamate, which is an amino acid found in many of the factors, into gamma carboxyglutamate. هذا الcarboxyglutamate component is more effective at bonding to calcium, which is needed for the proper function of multiple clotting factors, including factor 2, 7, 9, and 10. يبقى نفهم من هنا الرول بتاع الفيتامين كي انتاجونست انتي كواجولانس ان هو بيشتغل عن طريق ان هو بينهبت الفيتامين كي. فلما ينهبت الفيتامين كي كميه الفيتامين كي اللي موجوده في السيركيليشن تقل, وبالتالي هذا التشينج اللي بيحصل في الجلوتاميت بيقل, وبالتالي الفاكتورز تبتدي تبقى نوت اكتيف فما تشتغلش. واضح من اللي انا بقوله ده ان ده سيناريو طويل جدا بحتاجه, وده اللي بيفسر ليه الماريفان او الوارفرين او الفيتامين كي انتاجونست anticoagulants كلها بتحتاج وقت طويل جدا عشان تبتدي الاكشن بتاعها, وكمان ليه انا محتاج وقت طويل قوي عشان الاكشن بتاعها ده ينتهي, لان بعد ما اوقف انا الفيتامين كي انتاجونست I have to wait for this vitamin K to build up in the circulation, وبعد كده يبتدي يعمل لي changing في ال clotting factors عشان تبقى activated وتبتدي to regain its function well. Now, are we satisfied with the conventional oral anticoagulants or not? This question was answered several years ago, 1949, يعني حوالي 5 years after the initiation of vitamin K antagonist to be used in medical treatment. Dr. Carl ده طلع نشر في مجلة Chicago Medical Bulletin قال لهم can we look forward to a better anticoagulants than heparin and dicumarol. يعني من ساعة ما طلع وهم شايفين ان هو ده دواء بتاع مشاكل وان احنا لازم ندور على new era of anticoagulants to start with. ليه الوارفرين ثيرابي has several limitations that makes it difficult to use in practice. First of all, as I said, unpredictable response. محدش يقدر يعرف ايه الدوز اللي ينفع تعمل ايه لأي عيان. كلنا بنبتدي بدوز وبعد كده نصبر ونشوف الدوز دي كويسة ولا الاي ان ار واتن عالي ولا الاي ان ار عالي نوطين. تاني حاجة دي نارو ثيرابيوتيك ويندو. انا محتاج ان العيان بتاعي almost always يبقى موجود ما بين اي ان ار 2 و 3.
لا يقل عن 2 علشان ما يبقاش الانستنس اوف ستروك بتاعه عالي، ولا يزيد عن 3 علشان ما يبقاش الانستنس اوف بليدنج بتاعه عالي. وبالتالي انا محتاج كل شويه اعمل له روتين كواجوليشن مونيتورنج عشان اضمن ان الاي ان ار بتاعتي within this range with frequent dose adjustment عشان افضل برضو محافظ على الاي ان ار بتاعتي في هذا الرينج. Slow onset and offset of action، وانا لسه قايل ايه سببه. Numerous food drug interaction and numerous drug drug interaction and finally the risk of bleeding complication. كل الحاجات دي خلت ان الوارفرين is number one in 2003 and 2004 in the number of mentioned deaths of drug causing adverse effects in therapeutic use، وكانت 6% من 702 ألف adverse events treated في الامرجنسي ديبارتمنت، 17% منهم يحتاجوا ان هم يبقوا hospitalized. بس كده؟ لا مش بس كده. In 2009 فضل برضو warfarin is number one في الانيوال national estimate of hospitalization بنسبة 46%. نص العيانين اللي اتحجزوا ب adverse effects of drugs كان سببها الوارفرين. وده مش مستغرب في الحقيقة، من دواء اصلا كان معمول عشان يبقى سم فرين واحنا استخدمناه، وهو سم فرين علشان نستخدمه في الانتيكواجوليشن. هو الرول بتاعه في السم الفرين ان هو لما الفار ياكل الوارفرين بكميات كبيرة وهو بيجري الجرح فيقعد ينزف حتى الموت، فاحنا استخدمناه علشان نعالج العيانين بتاعنا بي از ان انتيكواجولنت. لكن خلينا تو بي فير ونقول ان هذه الفيتامين كي انتاجونست انتيكواجولانس از ستيل هاف ادفانتج. يس ات ستيل هاف ادفانتج. ذا فيرست اوف ات از فاميلياريتي. خلاص احنا دلوقتي عارفين الدواء ده وعارفين كل مشاكله وعارفين كل الحاجات اللي ممكن يعملها، والعيان نفسه كمان عارف، فالقصه بقت فيري فاميليار، مفيش مشاكل. تاني حاجه unexpected side effects، كل مشاكله انا ممكن اعرفها وعارف حلها ممكن اعمل فيه ايه. والاهم من ده ان لسه demonstrated in multiple clinical areas انا ما عنديش ليها alternative. فكل الحاجات دي بتدي طبعا ايدج، بتدي advantage for this old anticoagulants. What about the available novel oral anticoagulants؟ مهم جدا ان احنا نعرف ان احنا في era of anticoagulants للاسف لم تحظى بنفس السوكسي بتاع الانتيبليتلتس. الانتيبليتلتس دايما واخدة الابر هاند، وده سببه طبعا ان المورتاليتي من الاكيوت كورونري سيندروم هي النمبر 1 وورلد وايد. فبالتالي كان معظم الانترست بتاع الساينتست وورلد وايد ان هم يشتغلوا على حاجات تعالج هذه الكونديشنز اللي هي مينلي زي ما اتفقنا اتس وايد ثرومبس ات از ا بليتلت دريفن كونديشنز. فانا كل الشغل او معظم الشغل اللي كان معمول كان كله انتيبليتلتس، لكن للاسف الانتيكواجولانس لم تحظى على نفس القدر من الاهتمام، وبالتالي فضل فيتامين كي انتاجونست is the only available option for a long time. Now we have a new era of anticoagulants. اشتغلوا على معظم الفاكتورز، فاكتور 5، اشتغلوا على الكالسيوم، اشتغلوا على فيتامين 8 active factor 8، وانتهت القصة بان احنا we have to work not on neither the intrinsic or the extrinsic pathways and we have to concentrate on the components of the common pathways. لما نفكر في الكومبوننتس بتاعت الكومن باث واي هنلاقي ان احنا عندنا تو كومبوننتس اساسيين بنشتغل عليهم، يا اما نشتغل على اكتف على الفاكتور 10 يا اما نشتغل على فاكتور 2. وبالتالي بقى عندي تو كلاسز اوف دراجز. دراجز بتشتغل على الثرومبين اسمها ثرومبين انهبيتورز، ودراجز بتشتغل على اكتف فاكتور 10 اسمها اكتف فاكتور 10 انهبيتورز. فكركوا تاني بهذا الكاسكيد الانترنسيك اند اكسترنسيك باث واي، بينتهي بكومن باث واي اندينج باي فايبرين كلوت. عندي فاكتورز بتشتغل از انتي فاكتور 10 اللي هو ريفاروكسابان والابيكسابان والاندوكسابان، يمكن دول اكتر موليكيولز موجودين تعمل لهم لونشنج وورلد وايد. مصر مش موجود فيها غير ريفاروكسابان اب تيل ناو. الابيكسابان يمكن ينزل 2016، الاندوكسابان مش هينزل خالص. الاندوكسابان ده اصلا موليكيول ياباني واليابانيين ما بيحبوش يجيبوا حاجتهم في الميدل ايست اصلا. لكن فاكتور 2 كان في منه حاجه انترافينس، لكن اللي موجود ده بيجاتران، ده از ان اورال انتي اكتيف فاكتور 2. ده الديفرنشيشن ما بين النيو او النوفل اورال انتي كواجلانتس بتشتغل على الكومن باث واي از اي سيد وات ايفر ات از، لكن الوارفرين كان بيشتغل على مالتيبل فاكتور ليفلز ديبندنج اون انهيبيشن اوف فيتامين كي. تعالوا نبص على الكومباريتيف فارماكوكاينيتكس والفارماكوداينامكس ما بين الديفرنت تايبس اوف نوفل اورال انتيكواجولانتس. ذيس از ذا دابيجاتران ريفاروكسابان ابيكسابان اند اندوكسابان.
زي ما انا قلت ان الدابيجاتران بيشتغل، هو ده الوحيد اللي بيشتغل از ان انتي اكتيف فاكتور 2، لكن الثلاثه مولكيولز التانيين بيشتغلوا از ان انتي اكتيف فاكتور 10. الاورز تو ماكسيمم كونسنتريشن 1 تو 2 اورز 2 تو 4 اورز 1 تو 4 اورز اند 1 تو اورز كلهم بيشتغلوا فيري رابيد. الهاف لايف بتاعتهم تقريبا ذا سيم رينجينج من 12 لحد 5 اورز في ريفاروكسابان. الكرياتينين كليرنس ذيس از ا فيري امبورتنت ايشو، 80% من الدابيجاتران از اكسكريتد ثرو ذا كيدني. ده معناه ان العيانين ده لو عندهم مشكله رينال هضطر ان انا ابقى فيري كوشس وانا بدي الدواء بتاعي، ابقى فيري كوشس وانا بعمل فولو اب للعيانين بتوعي، ابقى فيري كوشس وانا بحسب الكرياتينين كليرنس. في حين كل الانتي اكتيف فاكتور 10 كلهم الرينال اكسكريشن بتاعهم قليل، وبالتالي انا ممكن استخدمهم سيفلي اكتر من الانتي اكتيف فاكتور 2 في العيانين اللي عندهم رينال امبيرمنت. نركز على ريفاروكسابان، هو 33% از اكسكريتد ان تشينجد و33% اكسكريتد از ا ميتابولايزد فورم، والباقي بيبقى اكسكريتد ثرو ذا ليفر تو ذي ستولز. كلهم لهم اكشن على البي فورم اوف ذا جي بي ويتش از وان اوف ذا ترانسبورتر ميكانيزمز اللي بتحصل في الميتوكوندريا اوف ذا ليفر، وبالتالي ممكن يحصل لهم دراج دراج انتر اكشن. وكل الانتي اكتيف فاكتور 10 لهم some effect على السيتوكروم بي 450 especially the 3A4 subtype form، وبالتالي برضو هيبقى في ما بينهم drug drug interaction. الوحيد اللي ملوش هو الانتي اكتيف فاكتور 2. زي ما اتفقت معاكم اهم حاجه عندي هم التو بوينتس دول، رينال كليرنس اند ذا سيتوكروم efficacy. مهم قوي البوينتس دي ان كل الانتي اكتيف فاكتور 10 كلهم is present inside the circulation as a drug، وبالتالي مش محتاجين cofactors عشان يعمل لهم activation، في حين ان الدابيجاتران is introduced inside the body as a prodrug، وبالتالي هو محتاج يبقى activated inside the body before doing a job، وبالتالي ده طبعا ممكن يأثر على efficacy بتاع الدراج. البايو افيلابيليتي بتاعت الدراج، ودي بتريفليكت الافيكاسي اوف ذا دراج، دي هايست وان if the rivaroxaban 80% and may reach in some conditions into 100% especially if it is taken by meal. لكن هنلاقي ان البايو افيلابيليتي بتاعه الدابيجاتران is very low 6%، وده طبعا expected ان هو برو دراج and can be affected by different conditions inside the body. One of the important issue is the administration, the dosing of this drug. The rivaroxaban is taken once daily together with the endoxaban. في حين ان الابيكسابان والدابيجاتران بيتاخد twice daily. دابيجاتران in certain situations ممكن يستخدم as once daily. دي يمكن تعتبر ناس بتعتبرها ميزة وناس بتعتبرها عيب، ان انا لو فقدت الجرعة اللي انا باخدها كل يوم يعني معنى كده انا هقعد طول اليوم من غير ما اخد الدواء فانا عرضة اكتر. في ناس بتعتبر ان الدبل دوز هي المشكلة، لكن انا اعتقد ان once daily dose طبعا as regarding the patient compliance هتبقى احسن كتير جدا من ال twice daily dose. Again the renal function all of them have the advantage، ودي الميزة الأساسية اللي بتميز هذا الجروب سواء كان anti active factor 2 أو anti active factor 10، إن هم they are not in need to do a monitoring، ودي حاجة هتديلهم edge أكتر من ال vitamin K antagonist. What is other feature؟ The onset. كل النوفل اورال انتيكواجلانتس ار كاركترايزنج زي ما انا وريتكم ان ات وركس وذين اورز، لكن الوارفرين اتفقنا ان هو بيحتاج 2 تو 3 دايز عشان يعمل الماكسيمم جوب بتاعه. الدوزنج بتاعه الوارفرين كانت فاريبل، قاعد بعلي واقلل فيها عشان اوصل الاي ان ار بتاعي هو ال1 ال2 تو 3، في حين كل النوفل اورال انتيكواجلانت دوز فور انديكيشن از فيكسد. نو دراج دراج انتراكشن، نو فود دراج انتراكشن، ويز مينيمال دراج دراج انتراكشن كومبيرد تو وارفرين. Warfarin need monitoring while novel oral anticoagulants does not need any monitoring, and the offset of the drug of course will be short in the novel oral anticoagulants while it is very long in warfarin. Let me speak about the evidence-based indications for this novel oral anticoagulants up till now. The most important one بالنسبة لنا كcardiologist طبعا هو stroke prevention in patient with atrial fibrillation، وهو خد FDA approval، كلهم خدوا FDA approval في non-valvular atrial fibrillation. The second important indication is the venous thromboembolism. And finally, the prophylaxis against DVT after total hip and knee replacement. Here we are speaking about the elective type of the total hip and knee replacement, not the
تروماتيك فورم اوف توتال هيب اند ني. وناخد بالنا ان عندي الريفاروكسابان خد ايدج عن بقيه الفاكتور 10 انتاجونست والدابيجاتران بان هو خد يوروبيان ابروفل فور ذا انديكيشن اوف اكيوت كرونري سيندروم ان ا دوز اوف 2.5 ملي جرام توايس ديلي في الوقت في اللي فيلد فيه كل من الابيكسابان اند دابيجاتران ان هم يحصلوا على هذا الانديكيشن. What about the evidence-based medicine? We have to start with the most important to us, the atrial fibrillation. When we are speaking about the epidemiology of atrial fibrillation, we have to know that atrial fibrillation is the most common sustained arrhythmia in humans, affecting 1-2% in the general population. It affects about 3-6 million people in USA and Europe, respectively, and it is expected to increase 2.5-fold in the next 50 years. The prevalence of atrial fibrillation increasing with age, reaching from 2% in general population to 15% in octogenarians. One of the important point or piece of knowledge which is very, very important to us and we have to emphasize on it is that paroxysmal atrial fibrillation having the same stroke risk as the permanent or persistent atrial fibrillation. ما حدش يتصور ان paroxysmal atrial fibrillation that is a benign condition. No, it is not a benign condition. It is very serious, having the same stroke risk as the permanent and persistent atrial fibrillation. Atrial fibrillation and its associated morbidity represent a significant socioeconomic burden on the health care system. كل عيان بي low direct cost من المديكيشنز بتاعته من 2000 ل 14.2000 دولار per patient per year. والAF hospitalization من الstrokes and systemic complication may burden the USA around 6.6 billions. This was in 2005. What about the mortality? Here we have a good news for females and a bad news for females. Females, the incidence of atrial fibrillation of females is much, much lower than that in males. لكن الfemale اللي هيجي لها atrial fibrillation mortality rate بتاعها is 90% versus male which is 50%. فهي مش هيجي لها atrial fibrillation لكن يوم ما هيجي لها عند الايج بتاع 40 years المورتاليتي ريت بتاعها هتزيد جدا توصل 90% وبالتالي هتلوز البروتكتيف ميكانيزمز اللي فرقها طبعا عن الميلز في كل حاجه ثانيه. الموربيديتي once the patients had AF even though كان paroxysmal AF yes even if it is paroxysmal AF there is increase in the stroke risk by 2-7 folds, increase in the dementia risk by 2-3 folds, and heart failure by 3 folds. يبقى هذا الديزيز له بردن، البردن ده عالي جدا وبيعمل مشاكل. معظم الستروك اللي بتحصل في العيانين عندهم atrial fibrillation 80% من الستروكس اللي بتحصل في العيانين عندهم atrial fibrillation is ischemic in nature يعني reflecting the embolization في حين ان only 20% بس من هذه الستروك is hemorrhagic in nature. One of the important issues ان انا كنت بتكلم عليها لما كنت بتكلم على الفيتامين كي انتاجونيست ان انا عندي a very narrow therapeutic range. I have to maintain the patients between 2 and 3. لاحظوا ان مجرد ما العيان خرج من الاثنين قبل ما يوصل 1.9 يعني يا دوبك نزل 0.1 الستروك ريسك عالي جدا وعند 1.5 الستروك ريسك is very high. Very minimal changing in the therapeutic range will affect markedly على الستروك انستنس في العيانين اللي عندهم atrial fibrillation. When we are speaking about the novel oral anticoagulants, أول واحد ظهر في الماركت كان الدابيجاتران and it takes the FDA approval by the RELAY trial. This was in 2009, followed by the rivaroxaban by the Rocket atrial fibrillation 2010, then the apixaban 2012, and finally by the ENGAGE trial endoxaban taking the indications for stroke prevention in atrial fibrillation in 2014. لو قارنا الترايلز الأربعة بعد اللي هم استخدموا في البروف itself في الانديكيشن بتاع الستروك بريفنشن اتريال فايبريليشن ذا ريلي ترايل فور دابيجاتران روكيت اتريال فايبريليشن فور ذا ريفاروكسابان اريستيتوري فور ذا ابيكسابان اند ذا انكيج اتريال فايبريليشن فور ذا اندوكسابان هنجد اولا الملفت ان عدد العيانين اللي كانوا في الاستاديز دي can very large ranging from 14 to 18,000 so that be reflect how the burden of the disease
الدوزنج زي ما اتفقنا ان ده بيجاتران لازم يتاخد توايس ديلي، فكان بيستخدم بالتو دوزز بتاعته ال 150 وال 110، في حين ان ريفاروكسابان كان بال 20 ميلي جرامز والاريستيتري بال 5 ميلي جرامز، الفريكوانسي توايس ديلي هو والابيكسابان، في حين ان الروكت بالريفاروكسابان اند اندوكسابان الاثنين كان وانس ديلي. ما احتجتش اعمل دوز ادجستمنت في العيانين بتوع الدابيجاتران في كل حالاتهم، يعني معناه ان هم كانوا فيري سيلكتيف في اختيار حالاتهم، ما كانتش راندمايزد اناف، فبالتالي ما كانش عندهم عيانين عندهم رينال امبيرمنت وبالتالي ما احتاجش يعمل دوز ادجستمنت، في حين ان الروكت والابيكسابان والاندوكسابان كان عندهم بيشنت ويز رينال امبيرمنت، وده واضح ان في عيانين يحتاجوا يتعمل لهم دوز ادجستمنت ثرو اوت ذا ستدي. دي تارجت اي ان ار ويز 2 تو 3 في كل الترايلز، والديزاين كان معظمهم دبل بلايند. يهمني قوي في السلايد دي ان احنا ناخد بالنا ان الايج كاتيجوري بتاع العيانين اللي دخلوا في كل الترايلز كانوا كلهم اولد ايج اباف 70، وده بيرفلكت السيفتي اوف ذيس دراجز، ان انا ممكن استخدمهم في اولد ايج اللي هم مور سسبتبل ان هم يحصل لهم بليدنج كومبليكيشن، ومع ذلك هذا الكلام لم يحدث. الحاجة التانية اللي تهمني قوي أركز عليها هي الديستريبيوشن بتاع الريسك اوف ستروك في العيانين دول along the trials. لو بصينا على الدابيجاتران هنلاقي ان 32% من عيانينهم كانوا شات سكور 0 to 1 و 35% كان شات 2 سكور و 33% كان more than شات سكور 3، في حين ان في الريفاروكسابان كان 0% 0 to 1 و 13% 2 and معظم العيانين كانوا شات سكور 3 or more. نفس الكلام بالنسبه للابيكسابان، كان في a considerable percentage of their patients having a شات سكور 0 to 1 and 0% in the endoxapan. ده لما تشوفوا الارقام دي هتبقوا satisfied ولا مش هتبقوا satisfied؟ To me I will not be satisfied في الحقيقه، لسبب وحيد هو ان according to the guidelines سواء كانت guidelines دي European guidelines او American guidelines، العيانين الشات سكور بتاعهم زيرو المفروض they are not indicated ان هم ياخدوا anticoagulants، والشات سكور 1 اختلفت ما بين الأوروبيان والأمريكان، لكن المفروض ان احنا بنديلهم aspirin. مفيش indication قوي ان انا ادي العيانين دول anticoagulants لو الشات سكور بتاعهم واطي، وبالتالي وجود ترايلز فيها هذه البرسنتج تلت العيانين فيها اصلا الريسك اوف ستروك بتاعهم قليل، ده هيرفلكت مي وانا بقيم الدراسه دي بعد كده في الريزلتس بتاعتها ان انا عندي 30% بايز في الريزلتس بتاعت الترايل دي، في حين الترايلز اللي خدت كميه كبيره من عيانينهم هافينج ا هاير ريسك فور ستروك زي الريفاروكسابان في الروكت اتريال فايبريليشن او زي الاندوكسابان، هقول والله ان العيانين دول فعلا عندهم هاي ريسك اوف ستروك، وبالتالي لو حصل بريفنشن للستروك فيهم هيبقى ذا ريفلكتنج ان هم مور بوتنت عن الاستاديز اللي كان فيها نسبه كبيره من العيانين اصلا الانديكيشن ان انا ادي انتيكواجلانتس از كويشن مارك. One of the important issues في الاستاديز دي برضو اللي انا عايز ناخد بالنا منها العيانين with prior heart failure the percentage 62% في rivaroxaban and 56% in the endoxaban was having a previous heart failure, while the relay trial having 32% and the aristotle trial having 35% of their patients with heart failure. وده معناها ان العيانين دول كمان كانوا higher risk، لان زي ما احنا عارفين ان العيانين اللي عندهم heart failure atrial fibrillation they have the double risk of stroke عن العيانين اللي ما عندهمش heart failure. What about the results؟ زي ما اتفقنا ان هم كلهم خدوا FDA approval، فانا متوقع ان كلهم كان الريزلتس بتاعتهم as regarding safety and efficacy كانت كويسة. الستروك prevention ناخد بالنا ان عند الجرعة بتاعة ال 110 ميلي جرام في الدابيجاتران كانت ال B value 0.001، في حين ان الدابيجاتران 150 كانت ال B value 0.001 in comparison with the warfarin. The major bleeding was significantly higher في العيانين اللي خدوا دابيجاتران 110 ميلي جرام compared with العيانين اللي خدوا 150 ميلي جرام. الروكت اتريال فايبريليشن كان في significant stroke reduction in comparison to the warfarin with the same risk of bleeding، ما كانش في significant difference.
As regarding the aristotelian, again, there was a significant stroke prevention and a significant bleeding risk reduction in comparison with warfarin. Here, apixaban having an edge as regarding the bleeding. بس ناخد بالنا ان كل الترايل دي لما اتعملت كان الديزاين بتاعها نون انفيريوريتي ترايل، فهي دي معناها كانت هايلي سيجنيفيكانت از ريجاردنج النون انفيريوريتي، يعني انا مش اوحش من الوارفرين لكن مش احسن من. هذه هو الفرق ما بين الستادي ديزاين والافكت بتاعتها على الريزلتس، عشان ما حدش يحاول يخدعنا ويفهمنا ان الابيكسابان كان له بليدنج بينيفيتس عن الوارفرين. What about the rate of intracranial bleeding? Again, dabigatran showed a significant reduction in the instance of bleeding. Rocket atrial fibrillation, ما كانش فيه significant difference. في حين الابيكسابان والاندوكسابان الاثنين كان فيه significant difference ما بين الاثنين. All cause deaths, كان فيه improvement طبعا في all cause deaths. ولو خدنا هذه الاستاديز كلها وقارنا as an all as regarding the stroke well systemic embolic events, هنجد ان كلها was in favor of the usage of novel oral anticoagulants in comparison with the warfarin. نفس الكلام لو خدنا كل السب كاتيجوريز whatever الage more or less than 75, الجندر, diabetes, previous stroke, creatinine clearance shot score, vitamin K antagonist status and centrally based target to treat patients, كل السب كاتيجوريز كانت in favor of the usage of these novel oral anticoagulants. كان أقل في الجاستريك بليدنج. What about the acute VTE treatment trials؟ كان عندنا برضو أربعة trials. Recover 2 for dabigatran, Einstein group for the rivaroxaban, Amplify trial for the abixaban, and Hokusai for the endoxaban. ناخد بالنا بس هنا الـ difference المهم جدا جدا في الـ study design، إن في الـ dabigatran they using heparin as a bridge together with the dabigatran when they are introduced for the treatment of VTE. في حين ان rivaroxaban والapixaban والendoxaban كانش فيه bridging، وده بي reflecting ان انت محتاج ان انت تعمل bridging with low molecular weight heparin during the treatment of VTE if you are using dabigatran. But if you are using any one of the factor 10 antagonists, you are not in need to do this bridge. You can start your drug from the start without any bridging. The second important point in this slide is the duration for follow-up of these patients. We have a very long duration in the rivaroxaban and the endoxaban. في حين إن duration بتاع follow-up في الدابيجاتران and the apixaban was up to 6 months only. لو إحنا خدنا إيه أكتر واحد محقق الماكسيمم كريتيريا هنا to me هيبقى rivaroxaban، لأن ما عنديش heparin bridge وعندي long-term follow-up ده بيديني influence actor as regarding the efficacy and safety. 5 days. Recurrent VTE and extension VTE trials, again, dabigatran, no significant difference on the warfarin, the same as the rivaroxaban, and the apixaban, and by its two doses, 2.5 and 5 milligrams. وتاني افكركو ان الترايل دي كانت non-inferiority trial، يعني بيقول ان انا مش اوحش من الوارفرين in the prevention of recurrence. لو نتكلم على instance of major bleeding، هنجد ان ما كانش في significant difference regarding the instance of major bleeding في الدابيجاتران ولا في الريفاروكسابان ولا في الابيكسابان، يعني معناها ان انا مش بحسن القصة. What about the acute coronary syndrome which is the last indication؟ حد بس اتكلم هو ايه الفاليو اوف انتيكواجريشن؟ ليه فكرنا ان بدل ما ندي ديوال ثيرابي بديوال انتي بليتلتس اسبرين اند بي 2 واي 12 انهبيتورز كمان بنفكر ان احنا ندي انتيكواجولانتس؟ لان في الحقيقه وان كان الميجور ارم الافكتنج الثرومبس فورميشن في الاكيوت كرونري سيندروم هو البليتلت كومبوننتس، لكن في سام ريمننت اوف ثرومبين مي بلاي رول، مي بي نوت ان ذا اكيوت فيز اوف اكيوت كرونري سيندروم لكن على اللونج تيرم فولو اب. وده اكتشفوه من ان لونج تيرم يوز اوف انتيكواجولانتس افتر ذا اكيوت كرونري سيندروم ايفنت كام فروم ذا فاكت ذات ثرومبين جينيريشن، اكتشفوا ان هذا الثرومبين جينيريشن از انكريزد ات ذا تايم اوف ذا ايفنت اند ريمينز ات هاي ليفل فور لونج تيرم بيريد اوف تايم. ويمكن هو ده السبب اللي خلى الريكرنس
of thrombus formation and recurrence of acute coronary syndrome في العيانين اللي جالهم acute coronary syndrome post hospitalization is still higher عن ال instance of these conditions in hospital. فقارنوا ايه اللي العيان بياخده in hospital during the acute coronary phase بالحاجات اللي ما عادش بياخدها بعد ما خرج من المستشفى. زي ما احنا عارفين العيان في المستشفى بياخد anti platelets and anti coagulants. العيان لما بيخرج من المستشفى بيكونتينيو على الانتي بليتلت وموست بروبابلي بيوقف الانتي كواجلانس، فابتدوا يفكروا في الرول اوف ذيس كونديشن ان بريفنشن اوف ريكورنس اوف اكيوت كورونري ايفنتس افتر ديشارج. دي الاستادي اللي اتعملت كانت على الماريفان، ولما عملوا التريبل ثيرابي ده بالماريفان الانسنس اوف بليدنج كان عالي جدا نتيجه الاد اون ماريفان تو ذا ديوال انتي بليتلت ثيرابي. واحنا دلوقتي ممكن تو سبيكيوليت ليه كان الكلام ده عالي، لان الماريفان لو دراج دراج انتر اكشن قوي جدا مع الانتي بليتلتس وانت بتدي انتي بليتلت، وكمان انا ما اقدرش اعرف الدوزج اللي المفروض العيان ياخدها علشان يومينتين الانتي كواجلانت افكت وذاوت ذا هازرز اوف بليدنج، وبالتالي الانسنس اوف بليدنج كان عالي. لكن للاسف لما الابيكسبان حاول يعمل هذه الترايل بالابريس 2 ترايل بتاعته ما حصلش اي تحسن از ريجاردنج الكارديو فاسكولار ديث مايوكارديال انفاركشن واسكيميك ستروك، وعلى النقيض البليدنج واز فيري فيري هاي 18.5% ان ذا arm اوف ابيكسبان ان كومباريزون ويز بلاسيبو واز 8.5 واز هايلي سيجنيفيكانت بي فاليو. وات اباوت ذا ريفاروكسابان؟ الريفاروكسابان على النقيض قدر بالدوز بتاعته اللي هي 2.5 ملي جرام توايس ديلي ان هو يحقق ريدكشن في المورتاليتي والموربيديتي بوست اكيوت كورونري سيندروم من غير ما يحصل انكريس في الانستنس اوف بليدنج. طيب وات اف بليدنج؟ الخمسه زودت 2.5 ما زودتش نفس البنفيت بس زودت البليدنج. يعني هو 2.5 توايس ديلي 2.5 توايس ديلي في الأكيوت بوست ديشارج بعد ما يخرج في السكندري بريفنشن. سكندري بريفنشن فور لايف زيه زي البليتلت حتى لو مركب دراج ليدنج ستنت فور لايف. لو العيان ده حصل له بليدنج ايه السجستيف بروتوكول؟ فيتامين كي، ممكن ندي فيتامين كي، فيتامين كي انتاجونست، هندي فيتامين كي، ندي فريش فروزن بلازما 4 فاكتور بي سي سي او 3 فاكتور بي سي سي. لو العيان بياخد دايركت دابيجاتران او دايركت ثرومبين انهبيتورز، اكتيفيتد شاركول لو العيان ده لسه واخد الجرعه بتاعته ريسنتلي وذين 2 تو 3 اورز. لو العيان ده خد اكتيفيتد شاركول هياثر معاه في الابزوربشن بتاعه. هيمو دياليسيس، الفريش فروزن بلازما، ريكامبتنت فاكتور 7 والبي سي سي والفاكتور 10 انهبيتورز. ممكن ادي ريكامبتنت فاكتور 7 او ادي الفور فاكتور prothrombin concentrate. What about the new or in trial antidotes؟ في عندنا antidotes موجودة في عليها ongoing trials. Adenosine وده هيبقى antidote للانتي فاكتور 10، وعندنا aripazine ده هيبقى antidote لفاكتور 10 والdirect thrombin inhibitors واللو molecular weight والهيبرين والفوندابارونكس والبتاع ده اللي محدش حتى الان عارف يقرا اسمه، ده هيبقى antidote للdirect thrombin. كلهم on the way. اسمه ايه؟ لو قلت اسمه ثلاث مرات ورا بعض هديك 100 جنيه. مش هينجح هيذاكر ده. هو ويل سويتش. مين العيانين اللي هنعمل لهم سويتش؟ العيانين البيشنت اي ثينك وي هاف تو سويتش اول بيشنت اكسبت العيانين اللي عندهم فالفولار اترال فايبريليشن، ما عنديش اي ايفيدنس. العيانين اللي عندهم رينال فيلير هيبقوا ديبيتابل عشان انسنس اوف بليدنج بتاعهم هيبقى عالي سبيشالي اف دي ار ايلدرلي. بيشنت اللي عندهم ستيبل اي ان ار خلاص اللي بياخد ماريفان ده والدوز بتاعته مظبطه الامور ما عنديش مشاكل وذاوت هيستوري اوف ثرومبو امبوليك او هيموراجيك ايفنت ده المهم. ان نوت ويلنج تو تشينج مهم جدا يا جماعه نقطه ان العيانين بتوعنا بنحكم عليهم ان هم دي ار بروبرلي كنترولد لو فضلوا وذين ذا ثيرابيوتيك رينج اللي هو من 2 تو 3 60% of the time. يعني انا لو عملت العيان دوت خلال السنه 12 مره INR كل شهر مره عشان اقول العيان ده انت properly controlled and you can continue on marivan for life، لازم على الاقل كم مره من ال 12 دول 7 او 8
يبقوا within the therapeutic range ويكون الباقي outside the therapeutic range. لو هو outside the therapeutic range more than this هيبقى بالنسبة لي not controlled, وبالتالي instance of thromboembolic events بتاعته هيبقى عالي. Finally, my take home message, novel oral anticoagulants is a new era with evidence-based medicine for better protection of our patients who are in dead need for using oral anticoagulants. FDA approved three major indications for the novel oral anticoagulants, mainly the stroke prevention in non-valvular atrial fibrillation, treatment and prophylaxis against venous thromboembolism. European Society gave permission for rivaroxaban for patients with acute coronary syndrome in a dose of 2.5 milligram twice daily. However, we have still a lot of concerns, clinically developed, still incomplete. العيانين البوست ابليشن وضعهم ايه؟ هياخدوا novel oral anticoagulants لسه في عليه كلام. Contraindication في الفالفولار اترال فايبريليشن. Need for regular functional testing, especially في direct thrombin inhibitors. Expenses for healthcare system and or patients, because this drug is very expensive. لكن we have to be, we shouldn't be a cynic person who know the price of everything but the value of nothing. ومش لازم نبقى عاملين زي الدكتور ده اللي واقف جنب العيان بتاعه قال له we have studied many thousands of patients and have shown that this new drug is much better than the old one, but all of these studies have made the new drug far too expensive. We will just forget about it. يعني احنا عرفنا المعلومة وانتهت القصة. لا مش عايزين كده, عايزين to justify with tailoring indications عشان نقدر نوصل لل best result to the patients. Thank you very much. Moderate mitral, up to moderate mitral regurgitation and aortic regurgitation, moderate mitral and aortic is considered non-valvular. Up to moderate mitral, mitral or tricuspid or aortic is considered non-valvular. Stenosis will valvular up to mild, up to moderate mitral and aortic regurgitation. Stenosis valvular. Regurgitation mild or moderate is considered. Stenosis كله valvular. كله valvular. Rheumatic or degenerative. الريجرشتيشن اب تو مودريت از كونسيدرد نان فالف. الهوكم ما اعرفش. الهوكم ليجاتور. الهوكم ليجاتور.